هل ينظرون الا ان تاتيهم الملائكه او ياتي ربك او ياتي بعض ايات ربك. دته تخويف ابن عيد دا چاش دا اللہ دا کتاب تکذیب کئی و مخت ناری و خلق دینا منا کئی دیل پارو سخت عذاب دا دنیا عذاب ذکر کئی تخویف دنیوی. حل ینظرون انتظار نکئی دا خلق پا ایمان روڑو لکی پدے قرآن دلیل بیان شو القرآن و دا بیان شو دی جنمانی کو سجل دے لکھا ولی نمانے سب انتظار کیا سب. ہاں ہاں انتظار نہ کئی دی مگر صرف دریا و خبریں کئی دا زجر شدیدی لکھا اسڑی دائی خبر میں تار ڈولے پورا اکڑا تب یہ آگم نے تو انتظار نہ کہ نہ کہ ہما سواد دے چی اس پیڑ دے وہ ہم سمے گی نہ ہوئی تخویف پری ترجمان دے سنگا زا برادی یا مگر را بشیری تو ملائک سی مانے دا عذاب ملائک یا براشی تو مرگ ملائک او یا تیا ربو کا یا براشی ستا رب مقویل منگا سورہ بقرہ کے اتیان دا رب بغیر دا تائیل و تحریف نہ تمثیل و تشبیہ نہ منگا من کہ بس اللہ راشی کا تائید تاجت نیشتا چھے امر در اب راشی ملائکم دا اللہ پامت صدا گئی گا او یا تی بازو آیا تی رب کیا بارے یا راشی باز خاص نخیص تا در اب طرف نشیم دا اضافت آخری دا باز خاص نی اگر داس نخیلی چھ پاگے کے بیا توبہ نہ قبلی ای کہ دو اختر یہ وقت دے دبان غری زن قدم شروع شی صاحب مرائے ترہ رسی اب بتا دی عمر ملائکتو کی داخل کپاولا مانا ہاں کتا دی الملائکہ نمرادی نفس عذاب دا ملائکو بزریان دد دبیا پکی وقت دبان غری داخل دو ام حدیث کرانی یاد یہ بات آیت ربک اگر طلوع شمس من المغرب کل چی دانور با اللہ تعالیٰ دا مغرب نراخی جئیم دا وقت کے حدیث گرازی بیا توبہ نہ قبلی ایمان نہ قبلی دروازہ بند شو گا خدا خلق پتی انتظار دی جمون با بیا چی عذاب راشی حاصل دا عذاب راشی ان توبے وہ باس بیا بیا توبہ نہ قبلی انتظار پورے غلط تھے. یوم یاتی بعض آیات ربک لا ینفع نفسا ایمانها لم تکن آمنت من قبل کسبت فی ایمانها خیرا. دروسی بعض آیات تپاروس خصوصیت بیانی آیات طرف بڑیر شیر پرے کے لئے بعض خصوصیت دارے اس کلچ راشی بازی نخ خاص تا درب در طرف نہ قیامت خن نخیم لیکن ور مغرب راخ کا رشیم یا مرے تو ساورسی مرے تھا نفع با نور کی ہے نفسا جس نفس تا ایمان راوڑل کلچ ایمانی نی راوڑی در نمخ کے ایمان والا دمانا مصدری ایمان راوڑل او کسبت فی ایمان خیر آیا نیکڑی پہالت ایمان کے اس نے کی او کے نفس تھا ایمان روڑن فیض نور کی کسب الخیر فیض نور گئی تو سیش پر تموانے تو سوچ ایمان وروڑم تو بابا واسا ارگل شنا منی قل انتظروا انا منتظرون ویا بس کویتا سو انتظار دخل آخبت یا ردغ عذاب منگا منتظار کو استاذ مبارک در عذاب دلتے ہو مسلوہ مسلک دموت زلو جہمیہ عبازیہ
مسلک دائی دار ہے چکم سڑی گناہ کبیرے کری اگر چی مسلمانی تو بہ نہیں سڑی نو دے با ہمیشہ ہی پور کے ساتھ دے با مخلت کی ناری نمانس در ایمان تا فائدہ نہ اور کیچکم بے عمل ایمان دے اہل سنت و جماعت ہوئی نہ ایمان فائدہ اور کئی کسڑے گناہ گار دے یا اللہ گناہ نہ تو معاف کی جنت تبو دی کنے معاف کی جانم تبو دی فائنہ بروس تو گئے جنت تبو دی کچھ ایمان پکی نو دے ایمان فائدہ خوش تک نہ سنا سکتا اگر پارا دے کہ نصوص دی آیت دی نور حدیث دے سر اگلی پرت دا معتزلہ وغیرہ کے دی آیت نا ظاہری معنی کے معتزلہ استدلال کرے سنگ استدلال پر ظاہری معنی دارے کلش باز آیات رب داشی نفبن اور کی نفس ایمان راوڑے چمک کے ایمان نہیں راوڑی دائیو قسم شکافر او کا سبت بھی ایمان آخیرا داد لم ایمان ہاتھ دلان دے گا یو سڑے دی ایمان اشتنے دمک کے نہ ہونے دے کرے پہالت دی ایمان کے خیر دت دا ایمان اس پیدا نور گئی ایمان اشتا ہو لیکن نیک عمل نہ کرے بلکہ گناہ ہونے کرے ایمان اگر جو خدا ایمان تو تنفع نہ اور کی بلکہ کو جانم کی بامیشی کا دادا سدار ابن کثیر نے جواب کئی دیکھو دا خدا اربے بارات دی دئی پہ قانون باندھے اور تمہ کی مغیلو تنشید کی ادب تو آتب نہ ہو امام بارے تھا تقدیر راضی پہ عبارت کے ابن کثیر دا لکھے یو مان دا اللہ انفع نفسا ایمان عالم تکن آمنت بین قابل دا خود کافر ببارکش گا لکی نفسا لا ینفع ها کسب عمل الخیر لم تکن کسبت فی ایمان خیران نفع نور کیا غبن نفس تا کم نفس یا کسب دا خیر نہیں گڑی مکہ نہیں کڑیا اس کا سب دا خیر کئی ندا والا فیض انور کئی کسب دا خیر کے لیے سے توبہ استل ایمان اشتا لیکن کسب الخیر نہ کڑے مانے توبہ نہ نہیں استلے تو گناہ ہوں اس توبہ واسی ندا توبہ والا فیض انور کئی ایمان خور کی فیضا وہ توبہ والا فیض انور کی دان قبل وقت تیز شیر نی قبلی نمساف کے دال خواہ بے جانم تبوزی سروازے یا ویسے معاف کی وہ یک فرما دوں نظارے کل میشا بلا مانا سیر اشارہ گئی لا انفع کے اللہ نفع سلب کرے سلب النفع شور دائی نفع سل کے دو قسمانا یو نفع دا کامل بل دا مطلق نفع نفع کامل دیتے ہوئی چھ سمدستی جنت لڑشی جانم داڑو جزینا اور نفع مطلق نفع دار چھ ٹک دا سروز و جانم تا لڑشی لیکن بیا و جنت تزیم نو دیلے کہ اللہ تعالیٰ نفی سب دا نفع کڑے نمی پکنے آرستے کما نفع آدھے دوڑ تے شامل کیوں دوڑ تو میرا سے شامل ہے لا ينفع نفسا ایمانها لم تكن آمنت من قبلهم ہس نفع نور کی اگر نفس تا ایمان روڑ چمک کے ایمان نہیں راوڑی او کا سبب نفع نور کی نفع کاملا اچاتا چپ حالت ایمان کے خیر نہیں کری دت ایمان نفع کامل نور کئی او
اور دے تاثر کی ویلی کی اغن عموم دا نفی دے تو عموم دا نفی یا نفی العمومی منطق کی یا عموم النفی دا عموم نفی کرے ندائی دلان کے دو افراد داخل لی کر یا فرد امزے کر کر مولی امزے کر کر ان الذين فرقوا دينهم وكانوا شيعا لست منهم في شيء بیاد کم زجر مراد دے شاہ قرآن سنت پر خود لے یو خود انتظار دا عذابو کی بندار پدے سرافدی کی تفرق پیدا کی قرآن سنت سے پریز ڈلے پیدائش یقیناً کسان سے ٹکڑے ٹکڑے کرے دین پلو گردی دلی نے مختلف ڈلے نئے تیراغی نافی شین پہ اس قسم تعلق لرلو کے فرقو دینوں دین اس پل ٹکڑے ٹکڑے کرے رہے یو ماندا دا دین یو شیر آغس سے رہے دین نئے یو شیر آغس سے رہے لٹول دین نوں یخے رہے بل دا دین نئے ٹکڑا آغس سے رہے لٹول دین یخے رہے بل تبیا کافر ہوئی گا بسام دا سٹل والا کہیں گا یو سو مسئلے راغسی بس دیندار کم سڑے چی دی کی موسر مر گرے نا کافر دے خان بل تیرے بل مسئلے اور راغسی دے او مسئلہ نور دین شاہتا غرزولے آگے تے دینوے لی دین کامل اتاشوی سوکنوے نا کافر دے بازوی دویا مانا فرقو بمانے فارقو آخلق چاہے جداشی دخبت دین نائچ قرآن و سنت دے ذکر بل قرآن کی فارقو راگ لے ارگر ایسی تفرق راشی نوکانو شیعن شیبیا مختلف ایڈلے یو رو جدا کی نو بیڈلے تی جوڑی شکن شیعگان سے جوڑ شکن لست منهم فی شیع نفی ذا تعلق دا نبی دائی نکی تنی داغی نا پیس تعلق لرلوکی یو مان اللہ مانستاغی سرائیس مناسبت نشتہ نبی ندیم تاثر مناسبت نشتہ کا یا خو کافر شیری یا بیدتیان شیری دا نبی ایسا تعلق نشتہ ندارگی لستمنم فی شین نیت دائی قبارک اسان ستپو سمنکیم بلکہ انما عمرو من اللہ اقیدن دری معاملہ اللہ تسپار علی شریدہ خبر ویکی پائے پانی شرا دیس گریم دلتا تفسیر قرطبی بیارٹی رو بیدتیان ذکرو نکڑی خدا عشتر دلانہا حدیث راوڑ پرے کچھ داثری اور اہل البیداری زم پر امت کی بناوے دتیان مبتدین نا عقیدے بیا رسو مبتدین نا عمال من جا بالحسنت فلو عشر امثال ومن جا بالسیئت فلا یجزا الا مثلہ وهم لا یظلمون ہر گلے چھ خلقو کے ڈلے پیدائش نو خود ڈلی کر یا بخی یا ببری نصوب شراغے عدلے کو بالحسنتے بنے گئے بخیستان پائے کیا وزر خیستا عقیدہ و اتباع سنت در تحسنوی جد پارا بھئی لا عشرم سالے لس چند دائے ثواب بھئی دا ادنا درجہ رب برخلا سانداز نہیں مالی اور چاہے شراطل کو بے سیاتی پبا رہے شرکیوں کو یا نور کو نہ ہونے اکڑل دل سزانہ اور کی مگر صرف دائے پو مقدار بے دیبان میں ظلم نہیں اول حسنہ توحید بہم سیا اول سیا شرک وہ تائمین زبکی بیا اللہ تعالیٰ دنے کو ثوابوں نے دے رہی اور سیا شرے بالکل پورا پورا اور کئی کرے چھ معافی نہ کی قل انني هداني ربي الى صراط مستقيم دينا قيما ملة ابراهيم حنيفا وما كان من المشركين
آخر کے تفصیلی بیان دا نبی صلی اللہ علیہ وسلم دے توحید دلیل ہوئی ادار طرق و تعلیم نہ سلورم قسم بھائی چپائے کے وضاحت داخید بیانی راٹول سورت سرواسل کے تعلق خلاصل سورت دے و قسم تو اے نبی ننی ہدانی ربی یقیناً ہدایت کرے خود نہ کرے ماں طرف زما سید دار طرف تام اصلار دین ان دین دیا قیامن پوخ دین پوخ دے پتری نو مانتا سو کو بلا ملت دے دے ابراہیم علیہ السلام سے اکلک معاہد نو دا مشرکان در ڈلونا حاصل دار دی صورت کی شکم تصور دیتا صراط مستقیم ہوئی دیتا دین قیم ہوئی دیتا ملت ابراہیمی ہوئی تائیس زما قبل کر دامات اللہ خود لے قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین دے مخص ربط خلاصہ ملت ابراہیمی دا ملت ابراہیمی خلاصہ دارا عبادات بدنی مالی کی بحث قسم شرک نہ گئے دا سورت خلاصہ شورا کر تو یقیناً منزون زمان فرضی کا نفل تو شامل و نسکی داریں گے قربان زمان مالیم سب حشکم علیکم لیکن اس صورت کے تحریم تحریر دلال و تذکرہ ہو گیا اور قرطبی مانا مکی نسکی ہر قطعات سپاہی بن اللہ تزانی دیکھو ہر تقرب تنسک ہوئی وہ محیا جن زماں مماتی عمر زمان جن زماں من جن تیر ول اور سزا پر اسپت جن کے گم دعوت کم تبلیغ کم تس و تدریس کم جن دربی داؤ کر وہ مماتی عمر زمان مرگ مانے صرف مڑکے دلو آغا حالت سپاہے بنے سے مڑکے گم اور بھائی کی ایمان و طاعت مانے وصیت کم خلق و تام دا ٹول دیا اللہ دپا دیش رب العالمین نے ٹول شرکیات ترجیح دے بارت بدن ایمانی بلکہ تمام جن کے تمام مرگ پالات کے اللہ سر بل شریک بنے لا شریک لہو و بذالک و امرت انا وللمسلمین نشتہ شریک اللہ لالا پدے سیزنوں کے او پدے بانے ما تا حکم کرے شیرے نسلم بساول دا مسلمان آنو نا پر امت کے دا نبی خصوصیتی اول امتیان اور پس بیو تابعی گیا حدیث کی نبی صلی اللہ علیہ وسلم بیانو تا خود لی تاو صدا کریم وائے ندا سوائے وانا من المسلمین آپ حدیث عمل دے قرآن دے آئے کہ اول و نشتا قل لغیر اللہ ابغی ربا وهو رب كل شيء ولا تكسب كل نفس الا عليها ولا تزر وازرة وزر اخرى پری کی نفی شرک اور بدل طریقہ تعلیم بیانی جوابوں نے اترے سوالات ہو کسوک دا سوالو کی سوا اللہ تعالیٰ نا بل متقر دا عالم کے لیشی لکہ خود متب کے لیشی کرن نولی دا پا کتنا مانے طور طور آیا سوا دا اللہ نازا اولٹوں بل لب رب مانا بل انتظام کن کے دا عالم حال دا بس اللہ انتظام کو ان کے دار سرے تو بل متبر نمن خطبان غوثان دام زما کی دل یہ طرح دشر کے بقاضی ہوئی ہے ہم بل سوال پر ایک ویا پیدا شکو ویلی شیشی ریا کی دے سرا پہ انسانان بانے گناہ نرازی یہ بانے سبنے گناہ گاری جواب دار اولاد تک سے وہ کلو نب سے نئے لا لیا
کسب نے کی ہے ہر نفس دے او گناہ مگر وہ بال و بدوان نے علیہ مالمی چ کسب دے گناہ مراد دے شیر چکی پتب خام خاراجی معاف کی گینا دا مانش حدریم دارے کلاو تسو کوئی چلاو تو استاد بھی نبی سے بدرے لے کوام زدی سی معارم بس زبستان ازار گناہ زمان پغار دے فرمائی نشی پور تکو لے یو گناہگار پیٹے دبل دا درو گوئی چی چاہی ری دو سے سوال جواب صورت عنکبوت کی مرادی اول کی دو رسائت کی دا واضح رتو نے پکی ولی وے اسی اور نفس سے رہے ستاپوچ نشی وچتا ولی دا ذکر چی دا کم سڑے چی دا وینا کئی دا اکثر گنانگار سڑے ہی کرنے زری زیمو آرے بیا ساسو رب دا ساسو بیشی دا خبر وکی بائے چی دا صبح کے اختلاف گوئے قیامت کے آخری فیصلہ وَهُوَ الَّذِي جَعَلَكُمْ خَلَائِفَ الْأَرْضِ وَرَفَعَ بَعْضَكُمْ فَوْقَ بَعْضٍ دَرَجَاتٍ لِّيَبْلُوَكُمْ فِي مَا آتَاكُمْ آخری آیت ہے ترغیب الی امتثال السورۃ دلی سورت پر احکام بانے عمل تاثر ضروری ہے اور مخی آیت ربط اس بات کی ربوبیت اللہ اللہ دا صرف دے گا خاص اللہ ذات ہے جو کڑی تاسو خلیفگان مکہ کے خلائف یو ماندا یو بل پسی نائبان یو قرنتی بل اور پسی راضی بل راضی شربینی ویلی دی تو صفت آخری امت آخری امت دا نبی صلی اللہ علیہ وسلم دا امت تل خلیفہ دے نمکنوں متیانوں بزیر درم خلافت نفس سے اسے دل تم ہوئی آبادی جسم کا آبادی کا نا تاثیوبل پسی بدمک کے آبادی گئے دد اللہ نام سوال پیدائش سے ٹول بوس اب دا خلافت کی دین و خوب برابر بھائی ٹول برابر دی ننا پور تکڑی بائیں ساسو دا پاسد بازوں پر درجاتو کے سوشلزم فکیشتے چی مساوات پکی تھا درجات العلم و درجات العقل و درجات المال تو ددا شامل دے علم کی پمالدار ہے کہ غریب ایماندار ہے کہ نور قوت طریقہ بات زکور بسیری دادے پارا چھے اللہ ستاسواز میں خوکی پائے کسی تاسول ایدر کڑی ہر سڑی بانے داغب بصیفت کے داغب بحالت کے ابتلا غریب بانے ابتلا مادار بانے ابتلا خیستہ بانے ابتلا بہت شکری بانے ابتلا عاقل بانے امتحان عالم بانے ہوا بجائل اِنَّ رَبَّكَ السَّرِيعُ الْعِقَابِ وَإِنَّهُ لَغَفُورُ الرَّحِيمُ یقیناً سارب دے دے زر عذاب ورک ان کے نمن ان کو تھا اور یقیناً اللہ نے خام خواہ بخن کو ان کے رہا کم اور ہم کو ان کے من ان کو خلق الرام سورت کے امتیازات لس یودا سورت گئے اصل دے دمناظر محاجہ دوہم پرے کی آخریت لو قسم قسم دریم پرے کے دیر انبیاء ذکر کر استدان توحید سلورم پرے کے شپگ آخبات دعوت بیان شل پنزم مرد و پٹول اقسام دا شرک شپگم مرد و پٹول و مخص پٹول و اقسام دا مشرکین وم جہل دارا بھی باخر کے پکے ذکر کر اتم ما حرما و حل بتفصیل ضرب کے آخر کے روڑل نہم طریقے دا دعوت اور تعریف کے وہ کھولے ٹریننگ دا دعوت پر گئی لسم رد دے پر شبہات دا منکرین اس شبہات فلفظ دا قالو قالو سراوڑو خو قل لفظ پرے کی یو کم سلویخ کرتے استعمال کرو دا ٹول دا تعلیم دا بارا سورت الاعراف